تاريخي بتعمي ينوح كحزر لكي عامة شدش تورحن غيرنا أنا بتعمي زفكرة زي نسو دزولو أي مثلا بدك ما قلنا إيو عاتيو تفاليت إني لم تهيرو ساعوي زخوركم من زخبركن كان لي بيتسب كمنكم كوراتي أنا إكزابيري مسكن صبق الله كنت أنا سلام زلخوون سلام كتلو أنا يوترو تمنيت إنا كوراتي إذا كان لي حدش تزخونكم كم زتلمد سبسكرايب بمكبر بيتسب زخونكم دما شير لايك كومنت لاغوركم كم تناي كل كزي أبرتاتو عن لاغوركو كل كزي لايك نا كومنت لاغوركم سلتي صفوفنا بسول خنا مخركم كأكل بيئة مسكن مالتي كوراتي أنا عندهم بمارين متكبتاتو لين ودنا تكبراتو يكانالي بيتسب أنكم دهنا متاتو لكانالي على ديسوناتو سبسكرايب بمارك بيتسب هونو بيتسب هوناكو دومو شير نا لايك كومنت ያደረጋችሁ እንደው ለጊዜ አበረታቱኝ ላወልኩም مالتي كوراتي نلو ما انت خاكمتنا كل ጊዜ حنتي حفتنا مخرن حسابا كابخد كاب تملكتن يدل إيلا صحفت لي ملأخت له حزلكم مزيه مالتي كوراتي ان تصحفكم بالكم ين سخاتكم كاكم تناي كل جزيه بستخالكم متن حسابكم من مخركم من عمط لا نالكو نفتح صحف قبلكم أم እግዚአብሔር መሳኺ ይኹን زحافتي መጀመርታ መደባትኪ ብጣዕሚ የዝፈትዎም ቀጽሉሉ ዛምቤቲ يعني لي እግዚአብሔር ይኸውረለይ እና أنا أقول كابخن كاب تملكتخن مخري دليا ኣለኹ እቲ ንዓየ ምኽርን ሓሳብን እትህቡኒ ድማ እዚ መስል ዓርኪ ኣለኒ ታሪከይ ብጣዕሚ ነዊሕ እዩ ክሕፀረልኪ ዓመትን 6 ወርሕን ጌርና أنا ብጣዕሚ እየ ዘፍክሮ ዘይንስወዱ ዘሎ ኣይመስለንን بدكما قلنا إيو آتيو تفاليتني بحرياتو أي عزبون نيرة مخنياتو بدكما قلني سلازمتا بلبيك الساعة زفكرو قلس غيرو أي فالتنن تزفولت أو بحريك كالي إيو زنبرة إنا كلو زبالن إيا زمالو أولو نيرة قلت نعيقني بقى أنا معت يدل يعني إكلا نفقري حاتيتاتني إكلا يدلك أيه إلاتني إكلك قلل إلى النفقر حتى تياس الشيء إلاتني إكلك تشكر بقى كلك زيكم ويبلني أنس دكاما دلاي زي باللي غيرو قديفني قدفت بولكوا عابيني وانا خد مخرني دليا زلهو أنا تتقاقي يكرتا يبلو نسو تتقاقيو يكرتا أيبلنن بقى أنا إيه يكرتا كولوز صبيني موت انت بلا يكرتا ايطيقنن ولا كلتا سومن نسنح مسنافقو يكرتا نتعارك يبلو موصيت عفو انا قال انت دليا ايسنان ايه تبل زربا ايه انا لبام بسال ايه ما نمسبي مسكرن لأيو بلبونايي ناتكي طفاتيو يبلني انا دي بدلنيا تا ايه زقبرو جنق إلني ولا ورحي تنقصر يقرتا أيبلنن أنا كأ أبسدت كوينة مرر إلني استي حسابكم من مخركم لقص اللي يبلنا إذا حفتنا مال أختم مالتي كوراتي نبي تسوينا إذا حفتنا مال أختنا لما عندي إذا أتمثل حساب المخرج ذليت الله مال أختا إذا أتمثل مالتي كوراتي بحق جن كفيديو ممكن هذا كبز حسابكم كل شيء من البات يحجز لكم بموبايل ينبر أبسدت كوين كا همزي مو عليه حسد فقري قواتا همزي جيم مالتيو قليخا بلبي قليخا كسار بلا عليه فتكون تلها بتعم خبيدينا أنا حكى لما نقار كفيديو أنا إحنا ما جينا مرتاسبت كنوصل خلنا موزئينا كنفلت إنينا بقى موزئينا ما جمعت كعد خنوصل خلنا سي تناس تعبكن تنحنا زوز أنا الإعلام ما جمعت خنبلني النمبر أبسدت كين كا موقع خمزي بتعبيت زتمول أو عينة فقرة أعطيها سدت لعشرة بتعمي خبيدي سدت لعشرة بتعمي بزح سؤال بزح صبق بزح ما أطرق اللي ندقنا خمز نحسوت فقرة خذ سقط اللقعة أسود مالتنا أنا كفيديو جن دس نبدأ كان قرنا إذا حسنا من ركب عيولومي كم زنا قرتنا تقوينا مالتي من فسكه بزي أي تراهوي جن ياو بفقرتاش مسلوز اللو يومنا كما أنا
ሓደ ግዜ የእውነት እግዚአብሔር ምክንያት ኣለዎ እዩ የእውነት ማለት እዩና ገና ናፍቲ በአካል ከይረኸብቱ ዝተሳቀየትሲ ቀሪባቶ ተትኾን ነይራ ወይም ከምዚ ተራኺቦም ተትኾኑ ነይሮም ክንደየናይ ዋጋ ይኽፍለካ ወይ ክንደየናይ የናስሐካና ያኔ ያህል ከጨነቀና የውል ከምዚ ዓይነት እንትንሲ ብገንኡ ኢኻ ትሪኦ እሱ ብትዕቢት ዝተመልአ ከምዚ ብሓሰት ንፍቅሪ ሓተያሲ ሽላትኒ ከምዚ እሳስ ከምዚ ደካማ ገይሩ ወሲድዋ ማለት እዩና ዝኾነ ይኹን ሰብ ከዓ ኣይኾነ እዩ ብፍቅሪ ማለት እዩ ዝኾነ ይኹን ሰብ ዝኾነ ዋላ መሓዛ ማለት እዩ በቃ ከባላትዕና ዝኽእል ሰብ ክኾን እኒአዎ እምበር ከምዚ ኩሉ ግዜ ደካማ ጎንና ጥራሕ ለርእየና ሰብ ተኾይኑ ምንም ትርጉም የብሉ ምሕዝነት ወይ ፍቅረኛ ክትውለስ ኣይትኽእል ፍቅረኛ ካሲ ናትካ ጽቡቕ ነገር ማለት ማንም ፍጹም እግዚአብሔር እምበር ፍጹም ሰብ የለይ ማንም ሰብ ጎደለ ለና ነናይ ባዕልና ጎደለ ልናገር ትጎደለኻ ተቐቢሉ ትደካማ ጎንኻ ብደካማ ጎኒ ኣትዩ ስለ ዘለቴና ዋላ ደካማ ጎኒ ዘይብሉ ሰብ የለይ ኩለና ደካማ ጎኒ ለና ግን ትደካማ ጎና ተቐቢሉ እዩ ከጠንክራ ወይም ብደንቢ ሰሪሓትሉ ክትልወጥ ልገብራ እምበር ኩሉ ግዜ ብደካማ ጎና ወይ ብናት ማለት አረካ ላንኣእስ ዝቅ ለብለካ ሰብ ተኾይኑ ጽቡቕ ይኾነ እና ተገጋ ከዓ ኣብ በዓልትና እየ ላይ ሓስብ ምክንያቱ ሲ ከምዚ ጽሑፍ ዘርእናዮ ተኾይኑ ሲ ብዘይነሱ ወዲ ዘሎ ኣይመስለኒ ማለት ውሳኔ እያ ወሲናኒ ኣብ በዓላ ማለት እዩ ምክንያቱ ንሱ እዩ ከዓ ከምዚ ዝጫወተላ ኣለዎ ወይ ከምዚ ዓይነት ዝጫወተልና ኣለዎ ታዩ በቃ ብዘይነሱ ወዲ ዘሎ ይመስለኒ ወይ ከዓ ወዲ ከዓ ብዘይነሳ ክጓዝ ዘላ ይመስለኒ ስለዚ ከምኡ ኢልና እንድሕር ሓሲብና ኮይና እሱ ዋላ ላረገፀና ላሃለየ ምንም ላበደለና ላሃለየ ምንም ከም ፅቡቅ ጌርና ኢና ንቕበሎ ኣለና ማለት እዩ መማረፅ ለይብልና ጌርና እንድሕር ሓሲብናዮ ወይ ሕልናና እንድሕር ከምኡ ጌርና ኣሚንናዮ ኮይናሲ ላበደለና ድዩ ላሓሰበና ድዩ ላታለለና ድዩ ከምዚ ክብርና ዘቅላበለና ድዩ ላኸደ ላሃለየ ከም ፅቡቅ ጌርና ንቕበሎ ኣለና ማለት እዩ ስለዚ ሓደ ግዜ ባዕልትና ንወስኖ ውሳኔ እውን ከምዚ ናብ ሰብ በደለኛ ክኾን ኮንስ የብልናይ ናይ ባዕላ ገጋውን ናይ ባዕላ ገጋውን ኣለክይና ከምኡ ጌርና ኣብ ዘእመናዮ ሰዓትና ኩሉ ግዜ ተጠቃዕቲ ንኾን ብፍላይ ደቂ ኣንስትዮ እንድሕር በቃ መማረፂ ከምዘይብልና ኢልና ነስና እንድሕር ንጭንቁና ኮይና ምክንያቱ ንሕና ልባዕልና ነስና ዘይራህረህና ኣላ ልባዕልና ነስና ዘይፈተናያ ዘይፍቀርናያ ከመገር ሰብ ከፍቅረና ነፀባ ማለት እዩ ስለዚ በቃ ሰብ ክስካብ ዝኾንካ ድረስ ሕማቕ ኣይትሕሰበሉ ሕማቕ ኣይትገብለሉ እምበር ግን ብዙሕ ዓይነት መማረፂ ከም ዘለካ ግን ውሽጥኻ ተእሙን እኒአካ በቃ ብትናትካ ተሓሳስባ ብትናትካ ኣከያይዳ ብትናትካ ምርጫ ልኸድ ሰብ ተኮይኑ ኣሰየ ኣይኮነ ከዓ በቃ መማረፂ ከም ዘሎ ጌርካ ርእስኻ ተእሙን እኒአካና ካልኣይ ነገር ከዓ ኩሉ ግዜ ኣነ ይቅርታ ዘሎ ይቅርታ ምጥያቕ የስጌጋለኒ ድዩ እዩ ማለት ኩሉ ግዜ ይቅርታ ጽቡቕ እዩ ይቅርታ ይቅርበሉ ይቅር ክትበሃሉ እዩ ካብ ይቅርታ ብላዕሊ ምንም ነገር የለይ ብሓቂ ማለት እዩ ግን ይቅርታሲ ኣነ በደለኛ ተኮይነ ይቅርታ ክጥይቕ ዘለኒ እምበር ኣነ ተበደልኩ ከመገረ ይቅርታ ክጥይቕ ይኽእል ምክንያቱ ይቅርታሲ ሕድገት ኣሎ ማለት ዝበደለካ በደል ውሽጥኻ ሓዲካ ትቕፅል ትኮይንካ እምበር ንሱ በዲልካ ናሃለየ ንሱ ሓሺሽካ እንዳሃለየ ከመገርካ ሓደ ኩሉ ግዜ እናደወልኩ ኣነ ይቅርታ ነተዓረቕ ዘሎ ነይረ ኢላትና ዝሓፍትናና ይቅርታ መዋል ጽቡቕ እዩ ግን ኣበይ መዓዝ ብኸመይ ግን ክንፈልጥ እኒአና እምበር ኩሉ ግዜ እንድሕላ ደወልና ይቅርታ ኣብ ልሓሸና ይቅርታ እሱ ከዓ ላዓንደረ ይኸድ ማለት እዩ እና ይቅርታ እውን ኣበይን መዓዝን ፈሊጥና ተንኸድ ጽቡቕ እዩ ምክንያቱ በዲልካ ልሃለየ ይቅርታ እንድሕር ትጥይቐ ኮይንካ እሱ እውን ይቅርታ ክጥይቕ ኣይትገብረለኻይ ጌግኡ ክፈልጥስ ኣይትገብረለኻይ ማለት እዩ ብሓፂሩ ማለት እዩ ማለት በደሉ ይፈልጥ እዩ ግን ቅድምሱ ይቅርታ ምጥያቕ ይቅርታ ትጥይቕ ተኮይንካ ንሱ በደለኛ ምዃኑ ላዓርሱ ኣይፈልጦለይ ማለት ምክንያቱ ኣቐዲማ ይቅርታ ስለተሓተና ይቅርታ ጽቡቕ እዩ ግን ብደንቢ ምንም በደል ሌብል ካልሃለካ ብውሽጥኻ ሓድገት ትገብር እኒአካ እምበር ከምዚ ደው ኢለ ነተዓረቕ ኢለዮ ምናምን ማለት ብጣዕሚ ከቢድ እዩ እና ስደት ክንካ ከምዚ ዓይነት ጨዋታታት ቢቀረሰታ ወይ የእውነት ናይ ብሓቂ ማለት እዩ ማርያምን ከምዚ ናይ ሓሶት ፍቅሪ ከምዚ ኢልኒ ከምዚ ኢላትኒ ምናምን ዝኾነ በቃ ዕላማና ኣሳኺና ዓድኻ ምእታውን ዓብዪ መፍትሒ እዩ የእውነት
أبز عاد زي أيقونة كم زي نحسد فقري تخليني فقر ونخاب فيديو كم تخلنا نفلت أو مالتينا بس تقلنا مثلا على منا عساعنا ناب عدنا تناقتو يمرزنا أو سخدوا من مستقاركم مثلا حسابكم من مخرجكم من أقمت الله لعلكم لما أنت فيديونا زي أتمثل كسكامك يا رجال زي تخطط لكم نخاء تنكروا لكم خوراتي أبدأ أخبر لكم باي باي